ھۆرمەتلىك ۋەتەنداش، لېكسىيەمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ھازىر، ئەمدى سىلەر بىلەن بىرلىكتە مۇھاكىمە قىلىمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. خەۋەرلىرىمىزنى كۆرۈپ ئۆتتۈڭلار. مۇھاكىمىمىز مۇنداق بولىدۇ. سىز كۆرۈپ تۇرۇپسىز. كۆرۈپ تۇرۇپسىز، 16-كۈنى چاۋشيەندە ۋەقە پەيدا قىلدى. كىم جوڭ ئۇننىڭ سىڭلىسى جىڭ يىجىڭمۇ ۋەقە پەيدا قىلدى. مەسىلەن، ئىككى تەرەپ، جەنۇب شىمال ئىككى تەرەپ ئالاقە باغلايدىغان ئورۇننى پارتلىتىۋەتتى. 16-كۈنى. 16-كۈنى ھىندىستان چېگراسىدا ۋەقە پەيدا قىلدى. بۇنى مەن ھىندىستان پەيدا قىلدى دەپ قارىمايمەن، دۇنيا ھەم شۇنداق قارىمايدۇ. بۇنى جۇڭگو تەرەپ پەيدا قىلدى. ھازىرغىچە ھىندىستان تەرەپتىن بەش كىشى ۋاپات بولدى، 11 كىشى يارىلاندىمۇ، شۇنداق بىر خەۋەر كەلدى. ھىندىستان شۇنداق ئېلان قىلدى. ئەمدى بۈگۈنكى دۇۋى تور بېتىنىڭ بىر خەۋىرىدە ئامېرىكا ئاخبارات ئىستىخبارات ئورگانلىرىنىڭ ئېلان قىلىشىچە، ھىندىستان تەرەپتىن چىقىم ئۇ يارىدار بولغانلارنىڭ سانى 20. جۇڭگو تەرەپتىن چىقىم ئۇ يارىدار، ئۆلۈم يېتىم ياكى چىقىمدار بولغانلارنىڭ سانى 35 نەپەر. دېمەك، جۇڭگونىڭكىدىنمۇ ھىندىستاننىڭكىدىن 15 نەپەر ئارتۇق. جۇڭگو ھۆكۈمىتى ھازىرغىچە بۇنى تېخى ئېلان قىلغىنى يوق. 35 نەپەر. ئەتە بەلكى خەۋەر بىلەن قوشۇپ ئېلىپ كېلىمىز. سىز سوئال قويۇپ بېقىڭ، ۋەتەنداش. سەن بۈگۈن دۆلەت ئىشلار كومىتېتىنىڭ مۇدىرى بولغان ياكى دىپلوماتىيە ئىشلىرىنىڭ كومىتېتىنىڭ مۇدىرى بولغان ياڭ جيېچىنى ھاۋايغا سۆھبەتكە يولغا سېلىپ قويۇپ، سەن 17-، 16-كۈنىدە بۇ ۋەقەنى پەيدا قىلىشتىن مەقسىتىڭ زادى نېمە؟ ئۆزۈڭنىڭ كۈچىنى ياكى ئاتالمىش كۈچىنى ۋە ياكى ئۆزۈڭنىڭ ئارزۇيىدىكى كۈچنى ئامېرىكا قوشما شتاتلىرى بۇ دۆلەتكە كۆرسىتىپ قويۇشمۇ؟ ياكى سۆھبەت جەريانىدا مۇشۇنى سۆھبەت ئۈچۈن دەستەك قىلىشمۇ؟ ئەگەر نىيىتىڭ ساپ توغرا بولىدىغان بولسا، سۆھبەتنى ئاخىرلاشتۇرايلى. باشتا ئاخىرىدا دېگەندەك مۇقىملاشتۇرايلى. ئىستراتېگىيەلىك ئىدىيەلىرىمىزنى ئەمدى مۇقىملاشتۇرايلى، ئەمدى سۆھبەت ئاخىرلىشىدىغان، مەسىلە ھەل قىلىدىغان دەۋرگە كىرەيلى دەيدىغان مۇشۇنداق نىيەتتە بولغانلا بولساڭ، سەن بۇ چاۋشيەن ۋەقەسى، ھىندىستان ۋەقەسى دەپ پەيدا قىلمايسەن، جۇڭگولۇق ئەپەندى. يەنى شۇنىڭغا ئۇلاپلا سەن ئۆزۈڭ كۆرگۈنكى بىز لېكسىيەدە شۇنداق دېدۇقكى، جۇڭنەنخەي بۇنى كۆرۈپ يەتتى، ئەلۋەتتە دەيمىز. 16-كۈنى ئوخشاشلا يەنە نېمە ئىش يۈز بەردى؟ ئامېرىكىنىڭ ئۈچ چوڭ ئاۋىئاماتكىسى، زەربىدارلار گۇرۇپپىسى ھىندى تىنچ ئوكيان رايونىغا كىرىپ توختىدى. يەنى جۇڭگونىڭ بوسۇغىسىدا توختىدى دېسىڭىز بولىدۇ، ھۆرمەتلىك ۋەتەنداش. شۇڭلاشقا مەن مۇشۇنى ئىككى قېتىم سىلەرگە لېكسىيە سۆزلەپ ئۆتۈپ، ئۇنتۇپ قالغان ھالقىلىق نۇقتا مۇشۇ، مۇشۇنداق ئەھۋالدا ھاۋايدىكى سۆھبەت باشلاندى. مۇشۇنداق ئەھۋالدا ھاۋايدا سۆھبەت ئورۇنلاشتۇرۇلدى، ۋەتەنداش. مۇشۇنداق ئەھۋالدا ھاۋايدا سۆھبەت ئورۇنلاشتۇرۇلدى. مۇشۇ ئارىلىقتا 8 كۈن ئىچىدە جۇڭگونىڭ قىرغۇچى ئايروپىلانلىرى، يەنى ھاۋا ھەربىي ئايروپىلانلىرى تەيۋەننىڭ ھاۋا بوشلۇقىغا ئۈچ قېتىم كىردى. 8 كۈن ئىچىدە ئۈچ قېتىم. مۇنداق ئېيتقاندا، تەيۋەننىڭ ھاۋا مۇداپىئەسىدە پەرقلەندۈرۈش رايونىغا ئۈچ قېتىم بېسىپ كىردى. مەقسەت نېمە؟ ئۇ ئايدىڭغۇ. بىرى پوپوزا، ئىككىنچىسى تەھدىت ياكى تەيۋەن بوغۇزىنىڭ ۋەزىيىتىنى جىددىيلەشتۈرۈش. ئۈچ مەسىلىنى بىر يەرگە قويۇڭ، ۋەتەنداش. چاۋشيەن، ھىندىستان، تەيۋەننىڭ ھاۋا بوشلۇقىغا ئۈچ قېتىم، 8 كۈندە ئۈچ قېتىم كىرىش، مۇشۇلارنىڭ ھەممىسىنى بىر يەرگە قويۇپ تەھلىل قىلىڭ، ھۆرمەتلىك ۋەتەنداش. ئۇ ۋاقتىدا ئاندىن ئامېرىكا قوشما شتاتلىرى ھاۋا ئارمىيە، ئامېرىكا قوشما شتاتلىرى ئاۋىئاماتكىسىنىڭ ھىندى تىنچ ئوكيان، ئۇلۇغ ئوكيان رايونىغا نېمە ئىش كىرگەنلىكىگە جاۋاب تېپىپ بېرەلەيسىز. دېمەك، ۋەزىيەتنىڭ كەيپىياتى شۇنداق تۇرغاندا، ھاۋايدىكى سۆھبەتنىڭ كەيپىياتى قانداق بولۇشى مۇمكىن؟ بۈگۈن نېمە دېدى؟ تەنتەنىلىك ھالدا. ھازىر ئوتتۇرىغا قويۇلىدىغان مەسىلىلەر ئامېرىكا تەرەپتىن خوڭكوڭ مەسىلىسى، شىنجاڭدا مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى، شىنجاڭ مەسىلىسى، مۇستەملىكە ئۇيغۇرىستان مەسىلىسى ۋە باشقا مەسىلىلەر. ئەمدى بۇ يەردە بىر ئاياغلىشىش بولۇشى كېرەك. ئۇنىڭ ئالدىدا ئەمدى بۈگۈن 17-كۈنى ھاۋاي سۆھبىتىدىن كېيىن سىلەرگە دېدۇق تۈنۈگۈنلەردىن. ھازىر شياڭگاڭ، خوڭكوڭدا ئالدىمىزدىكى شەنبە داغدۇغىلىق نامايىش بولدى. بىر داغدۇغىلىق نامايىش بولدى. بۇ نامايىشنىڭ مەزمۇنى رېفېرېندۇم دېدۇق، ۋەتەنداش. رېفېرېندۇم، قالتىس گەپ. رېفېرېندۇمنىڭ بۇ قېتىمقى ماۋزۇسى نېمە؟ جۇڭگو كومپارتىيەسى تۈزۈپ، شياڭگاڭدا يولغا قويىدىغان، خوڭكوڭدا يولغا قويىدىغان دۆلەت بىخەتەرلىكى. ئەمدى ھازىر 16، بۈگۈن كەلگەن يەنە بىر خەۋەردە تەييارلىيالماي قالدىم، ئوقۇپ چىقتىم. ھازىر جۇڭگو كومپارتىيەسى مۇشۇ قانۇن لايىھەنى ياكى قانۇنغا ئايلاندۇرۇپ، يېقىندا بۈگۈنلەردىن تەستىقلاشقا بېرىدىغانلىقى توغرىسىدا يەنە بىر خەۋەر كەلدى. بۇ جىددىي بۇزغۇنچىلىقمۇ ياكى جىددىي ھەرىكەت قىلىپ پۇرسەتتىن پايدىلىنىشمۇ؟ سەن ھاۋاي سۆھبىتىگە كەلدىڭ. ھاۋاي سۆھبىتىنى بىرلىكتە ئورۇنلاشتۇردۇڭ. يەنە كېلىپ ھاۋاي سۆھبىتىدە خوڭكوڭ مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلىدىغان مۇشۇنداق بىر پەيتتە سەن خوڭكوڭدا دۆلەت بىخەتەرلىكى قانۇن لايىھەسىنى ئاۋازغا قويىدىغان بولساڭ، جۇڭنەنخەي، مەن سوئال قويۇپ باقايچۇ، بۇ بۇزغۇنچىلىقمۇ ياكى ئامېرىكىلىقلار داۋاملىق تەكرارلاپ كېلىۋاتقان قۇرۇلۇش خاراكتېرلىك سۆھبەت، قۇرۇلۇش خاراكتېرلىك شېرىكلىك مۇناسىۋىتى، قۇرۇلۇش خاراكتېرلىك ئىككى دۆلەت مۇناسىۋىتىگە ماقۇل دېگىنىڭمۇ ياكى بۇنىڭغا بۇزغۇنچىلىق قىلىشمۇ، جۇڭگولۇق ئەپەندىلەر؟ ئۆزۈڭلار جاۋاب بېرىپ بېقىڭلارچۇ بىر نېمە دەپ ئەمدى. دېمەك، ئامېرىكا دېدى، پىرېزىدېنت ترامپ دېدى، يېقىندا تۈنۈگۈن لېكسىيە سۆزلەپ بولدۇق، قۇرۇلۇش خاراكتېرلىك مۇناسىۋەت ئورنىتىمىز، لېكىن شەرت شۇ، جۇڭگو، كەچۈرۈڭلار، ئامېرىكىنىڭ مەنپەئەت، دۆلەت مەنپەئەتىدىن ھەرگىز ۋاز كەچمەيمىز. ئامېرىكىنىڭ دۆلەت مەنپەئەتىدە چىڭ تۇرىمىز. بۇ پىرېزىدېنت بىر دۆلەت باشلىقى قىلىشقا تېگىشلىك سۆز، شۇنداق دېيىش كېرەك. ھازىر مۇشۇنداق ۋەزىيەت ئاستىدا ھاۋايدا سۆھبەت ئۆتكۈزۈلۈۋاتىدۇ، ۋەتەندىشىم. سىز بۈگۈن بۇنىڭدا ئېسىڭىزگە ئالىدىغان ۋە تۇتۇۋالىدىغان مۇھىم بىر نۇقتا، بۈگۈن ھاۋايدا خوڭكوڭ مەسىلىسى، شىنجاڭ مەسىلىسى ئوتتۇرىغا قويۇلدى. بىز مۇشۇنداق بىر پۇرسەتتە، مەسىلەن، قۇرۇلۇش خاراكتېرلىك سۆھبەت ئورۇنلاشتۇرۇش ۋە قۇرۇلۇش خاراكتېرلىك ئىككى دۆلەت مۇناسىۋىتىنى ئورنىتىش مۇشۇ ئىشقا ئاشىدىغان بولسا، جۇڭگولۇق ئەپەندىلەرگە بىز شۇنى ئېيتىمىزكى، سىلەرنىڭ يېقىندىن بېرىكى سىياسىتىڭلار نېمىگە ئوخشاپ قالدى؟ مەسىلەن، ئالايلى بىر يول، بىر بەلباغ سىياسىتى، بۇ بىر ئىقتىسادىي ئاساس. ئۇنىڭ سىياسىي مەنىسى، سىياسىي ئىستراتېگىيە ساھەسىدىكى ئىسمى ۋە تولۇق ئۇقۇملاشقان ئىسمى نېمە؟ ئىنسانىيەت تەقدىرى ئورتاق گەۋدىسى. بۇ قالتىس گەپ. بۇنداق كۆز قاراشلار، بۇنداق ئىزملار تارىختا گۇمران بولغان ئىدى. مەسىلەن، ياپونىيەمۇ ئەينى ۋاقىتتا 40-يىللاردا، 20-ئەسىرنىڭ شەرقىي ئاسىيا ئورتاق گۈللىنىش چەمبىرىكىنى كۆتۈرۈپ چىققان ئىدى، 45-يىلى. مەغلۇپ بولدى. ئۇرۇش بىلەن مەغلۇپ بولدى. گىتلېر گېرمانىيەمۇ ئەينى چاغدا باراسوناما نېمە، ئاغزىمنىڭ ئۇچىدا تاز كەلمەيۋاتىدۇ. باراسونا پىلان، يەنى روسىيەگە ھۇجۇم قىلىش، چاقماق تېزلىكىدە ھۇجۇم قىلىش. ئاقىۋەت نېمە بولدى؟ جۇڭنەنخەي. ماڭا قارىغاندا تارىخنى سىلەر ئۆزەڭلار ياخشى بىلىسىلەر. ئاقىۋەت نېمە بولدى؟ گېرمانىيە گىتلېرنىڭ چاقماق تېزلىكىدە ئۇرۇش قىلىشى غەربىي سەپتە، ياپونىيەنىڭ شەرقىي جەنۇبىي ئاسىيا ئورتاق گۈللىنىش چەمبىرىكى دۇنيانىڭ شەرقى، يىراق شەرقتە مەغلۇپ بولدى. بۈگۈن سىلەر كۆتۈرۈپ چىققان شوئار بىر يول، بىر بەلباغ، ئىقتىسادىي ئاساس، ئىنسانىيەتنىڭ ئورتاق تەقدىرى گەۋدىسى، بۇ سىياسىي ئارزۇ، سىياسىي مۇددىئا. مەن ئىشىنىمەنكى، جۇڭنەنخەينىڭ بۇ مۇددىئالىرى، يەنى ئاسىيادا تۇرۇپ ياۋروپادىكى فاشىزمنى دورايدىغان بۇ مۇددىئالىرىمۇ ئۇزۇن-كېسەل گۇمران بولىدۇ. شۇڭا گۇمران بولىدىغان، مەغلۇپ بولىدىغان سىياسەت ئۈچۈن بىكار جان تىكەپ، ھەم ئۇنىڭ ئۈچۈن ئېلىشىپ، ھەم ئۇنىڭغا ئىقتىساد ۋە دوللار خەجلەپ ئاۋارە بولماي، جۇڭگو ئۆزىنىڭ كەينىگە يېنىپ ياكى ئۆزىنى ئۆزى چاغلاپ، بىر مۆتىدىل دۆلەت، بىر ئوتتۇرا ھال دۆلەت بولۇپ، مۇشۇ دۇنيادا مەۋجۇت بولۇپ تۇرالىسا، غەربتىكى دېموكراتىك ئەللەرمۇ قوللايدۇ. يەنە باشقا دۇنيانىڭ ھەر قانداق جايىدىكى ھەر قانداق بىر دۆلەت جۇڭگونىڭ مۇشۇنداق پوزىتسىيىسىنى قوللايدۇغۇ. ياق دېمەيدىغۇ. بۈگۈن خۇلاسىلىساق سۆزىمىزنى، ھۆرمەتلىك ۋەتەنداش، سىز سۆھبەتكە كېلىۋاتقاندا ئۈچ مەسىلىنى پەيدا قىلدىڭىز. تەيۋەنگە ئۈچ قېتىم 8 كۈندە ھىندىستان چېگرا توقۇنۇشى، چاۋشيەننى كۈشكۈرتۈش، ئۈچ مەسىلە. شۇنىڭدىن قارىغاندا، سىزنىڭ بۇ قېتىمقى سۆھبەتتە سەمىمىيەت كۆرسىتىدىغانلىقىڭىزنى كۆرگىلى بولمايدۇ. جۇڭگو، جۇڭنەنخەي، جۇڭگولۇق ئەپەندى، سەمىمىي مۇئامىلە قىلىشىڭىزنى كۆرگىلى بولمايدۇ. ئەمدىلىكتە ئامېرىكا قوشما شتاتلىرى سىزنىڭ مەيدانىڭىزغا قاراپ قانداق پوزىتسىيە تۇتىدۇ، بۇ بەلكى ئەتە-ئۆگۈن ئاشكارا بولۇپ ئوتتۇرىغا چىقىشى مۇمكىن. سىز شۇنى قىلدىڭىز، ھازىرقى جاھاننىڭ ۋەزىيىتىنى شەرقتە دېسەك، شەرقتە ھازىر ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دېڭىز ئارمىيىسى ھەرىكەتتە دېسەك، ھەرىكەتتە دېسەك، مەسىلەن، ھازىر جۇڭگونىڭ بوسۇغىسىغا كەلدى ئۈچ دانە ئاۋ ئاماتكا دېسەك، ئۇ ۋاقتىدا سىز ئۇ تەييارلىقنى قىلسىڭىز، ئامېرىكا قوشما شتاتلىرى سىزگە نىسبەتەن، سىزنىڭ ياراتقان ۋەزىيىتىڭىزگە نىسبەتەن بۇ ۋەزىيەتتە قوغدىنىش ياكى دۆلەت مەنپەئەتىنى قوغداشتىن ئىبارەت بۇ ۋەزىيەتنى ياراتسا، بۇنىڭ ئاقىۋىتى نەگە بارىدۇ؟ جۇڭنەنخەي، جۇڭگولۇق ئەپەندىلەر، سىلەر قىلىۋاتقان ئىشتىن بىز تەھلىل قىلىپ، مۇشۇنداق بىر ئادىمىي سۈپەتتە مۇشۇ پىكىرلەرنى خۇلاسىلاپ چىقاردۇق. نېمە دەيسىلەر ئەمدى؟ بۈگۈن دۇمباق يېرىلىدۇ. مەن تالاي دېدىم، بۇ دۇمباقنىڭ بىرسى قەغەز دۇمباق، بىرسى تۆمۈر دۇمباق، بىرسى تېرە دۇمباق. مۇشۇ دۇمباقلار يېرىلىپ كەلدى. ئەمدى ھازىر يېرىلىدىغىنى تۆمۈر دۇمباق. مەن شۇنداق ئويلايمەنكى، بۇ بەلكى ئەڭ ئاخىرقى سۆھبەت. ئامېرىكا داۋاملىق سىز بىلەن سۆھبەتلىشىپ ئولتۇرۇۋەرمەيدۇ. ئامېرىكىنىڭ قىلىدىغان ئىشى بار بۇ دۇنيادا. ھەم دۆلەتنىڭ ئىشى، ھەم دۇنيانىڭ ئىشى، قىلىدىغان ئىشى بار، جۇڭگولۇق ئەپەندىلەر. بۈگۈن ھاۋايدىكى سۆھبەتنىڭ نەتىجىسى شۇنداق بولىدىغاندەك تۇرىدۇ. سەۋەبى، سىز ھازىر بۇنىڭغا قارىغاندا جۇڭگولۇق تەرەپتىن سىز بىر تەرەپتىن سۆھبەتكە ئولتۇرۇپ، بىر تەرەپتىن پۇتنى كاشاڭ پەيدا قىلىۋاتىسىز. ياكى توسقۇنلۇق پەيدا قىلىۋاتىسىز. نېمە ھاجىتى؟ چاۋشيەن، ھىندىستان، تەيۋەنگە ئۈچ قېتىم ھاۋا ئارمىيەسىنى ئەۋەتىش، ھاۋا ئارمىيەسى ئايروپىلانلىرىنى ئەۋەتىش زۆرۈرىيىتى يوق. شۇڭلاشقا بىز ئويلايمىزكى، جۇڭگو ھۆكۈمىتىنىڭ بۇ يەردە سۆھبەتكە سەمىمىي پوزىتسىيە تۇتۇشىنى، خوڭكوڭ مەسىلىسىنى خوڭكوڭلۇقنىڭ تەلىپى بويىچە بىر تەرەپ قىلىشىنى ئۈمىد قىلىمىز ھەم ئارزۇ قىلىمىز. شۇنداق ۋاقىتتىلا جۇڭگو كومپارتىيە شۇ يولغا ماڭىدىغانلا بولسا، چېكىنىپ تۇرۇپ شۇ يولغا ماڭىدىغانلا بولسا، ئامېرىكا قوشما شتاتلىرىمۇ قۇرۇلۇش خاراكتېرلىك سۆھبەت، قۇرۇلۇش خاراكتېرلىك مۇناسىۋەت ئورنىتىشقا تەييار دەپ، بىز ئۆزىمىزنىڭ دائىرىسىدە ھۆكۈم قىلالايمىز، جۇڭگولۇق ئەپەندىلەر.